لېكسىيەمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 2-ئاينىڭ 24-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداشلار. سەھەردە ئېتىلغان بىر پاي ئوق. رۇسىيە ئۇكرائىناغا ئوچۇق، ئاشكارا ئۇرۇش ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 23-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى رەسمىي باشلاندى. 2022-يىل 2-ئاينىڭ 24-كۈنى موسكۋا ۋاقتى ئەتىگەن سائەت 5تىن 50 مىنۇت ئۆتكەندە كرېمل سارىيى ھېچقانداق مەلۇمات بەرمەي، جىددىي ئاڭلىتىش بېرىپ، رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن پۈتۈن دۇنيا خەلقى ئالدىدا ئۇكرائىنا ھۆكۈمىتىگە رەسمىي ئۇرۇش ئېلان قىلدى. ھەمدە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مۇنداق تەكىتلىدى: رۇسىيە ئۇكرائىنانىڭ رۇسىيە دۆلەت ۋە خەلقىنىڭ بىخەتەرلىكىگە تەھدىت سېلىشنى قوبۇل قىلالمايدۇ. يەنى رۇسىيەگە ئۇكرائىنا تەھدىت سالدى دەۋاتىدۇ. شۇڭلاشقا رۇسىيە ئارمىيەسىگە ئۇكرائىناغا ئالاھىدە ھەربىي ھەرىكەت قوللىنىشقا بۇيرۇق بېرىلدى. ۋەزىيەت ۋە مەقسەت ئۇكرائىنانى قورالسىزلاندۇرۇش، ئۇكرائىنانى ناتسىستلاشتۇرۇشتىن ئىبارەتتۇر. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئۇرۇش ئېلان قىلىشى ئۇكرائىنانىڭ شەرقىنى ئىگىلەشتىن ھالقىپ چىقىپلا قالماي، بەلكى توغرىدىن-توغرا ئۇكرائىنا ئارمىيىسىنى يوقىتىش، ھەتتا ئۇكرائىنا ھۆكۈمىتىنى ئاغدۇرۇش. بۇ قېتىملىق تاڭ سەھەر ھەرىكىتى رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغانلىقى ۋە رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ رەسمىي باشلانغانلىقىنى دەلىللىدى. ئۇرۇش ئېلان قىلىشنى ئاڭلىتىۋاتقان بىر پەيتتە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كومىتېتى يىغىن چاقىردى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 2-ئاينىڭ 24-كۈنى ئۇرۇش ئېلان قىلدى. ۋە ئۇرۇش ئېلان قىلغان ئوخشاش بىر ۋاقىتتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىخەتەرلىك كومىتېتى نيۇ يوركتا جىددىي يىغىن چاقىرىپ، رۇسىيەنىڭ ئۇكرائىناغا قاراتقان ھەربىي ھەرىكىتىنى دەرھال توختىتىشنى ۋە دەرھال ئەسكەر چېكىندۈرۈشنى تەلەپ قىلدى. ھەتتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى ئانتونى گۇتېررېش ئاز ئۇچرايدىغان بىر ئەھۋالدا ئىپادە بىلدۈرۈپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەپەندى يىغىشتۇرۇپ ئالغىلى بولمايدىغان بىر ئەھۋال ئوتتۇرىغا چىققىچە ئاتنىڭ تىزگىنىنى يارنىڭ لېۋىدىن تارتىڭ، دەپ كۆرسەتتى. لېكىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كومىتېتى يىغىن چاقىرىپ، 15 مىنۇت ئۆتە-ئۆتمەي، كرېمل سارىيى پۈتۈن دۇنياغا ئۇكرائىناغا ئۇرۇش ئېلان قىلغانلىقىنى ئاڭلاتتى ۋە يەتكۈزدى. ھەتتا ئۇكرائىنا ھۆكۈمىتىنى يوقىتىشنى مەقسەت قىلغان ئومۇميۈزلۈك ئۇرۇشقا كىرگەنلىكىنى ئېلان قىلدى.